Welcome back ناظرين، بلٽن جي شروعات ۾ اوهان تائين خبر پهچايون ته سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جو شڪارپور جو دورو ڪري ڪچي ۾ ڌاڙيلن هٿان شهيد ٿيل پوليس اهلڪارن جي وارثن سان عذرخواهي ڪئي. وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته شهيد اهلڪارن جون قربانيون ضايع ٿيڻ نه ڏينداسين، شهيد پوليس اهلڪارن جا ٻار اسان جي اولاد وانگر آهن، شهيد اهلڪارن جي وارثن کي اڪيلو نه ڇڏيو ويندو، شهيدن جي ٻارن کي مفت تعليم ۽ نوڪريون ڏنيون وينديون، ڪچي جي سمورن علائقن کي خالي ڪرائي ڏوهارين جو خاتمو آندو ويندو. وڏو وزير سيد مراد علي شاهه شهيد پوليس اهلڪارن جي وارثن سان تعزيت ۽ امن و امان بابت بريفنگ وٺڻ لاء شڪارپور پهتو. وڏي وزير شڪارپور ۾ شهيد پوليس اهلڪارن شهيد منور جتوئي، عبدالخالق سولنگي ۽ فوٽوگرافر عبدالحسيب شيخ جي وارثن سان عذرخواهي ڪئي. تعزيت بعد وڏي وزير Syed Murad Ali Shah S S P office Shikarpur ۾ شهيدن جي يادگار تي گلن جي چادر چاڙهي، جنهن بعد ڊي I جي لاڙڪاڻو ناصر آفتاب پٺاڻ وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه کي امن و امان بابت بريفنگ ڏني ۽ ريجن جي پوليس کي درپيش مسئلا ۽ آپريشن بابت تفصيلي بريفنگ ڏني. بريفنگ بعد وڏي وزير سيد مراد علي شاهه شهيدن جي وارثن ۽ پوليس اهلڪارن سان خطاب ڪندي ۽ صحافين سان ڳالهائيندي چيو ته هو شڪارپور ۾ شهيد اهلڪارن شهيد منور علي جتوئي، عبدالخالق سولنگي ۽ فوٽوگرافر عبدالحسيب شيخ جي وارثن سان تعزيت ۽ پوليس جي جوانن جو حوصلو وڌائڻ آيو آهي. هن چيو آهي ته ڪچي جي علائقي ۾ ڪجهه ڌاڙيل ڏوهاري ڪارروايون ڪن پيا، شهيدن جا وارث يقين رکن ته انهن کي ڪيفر ڪردار تائين پهچائينداسين. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته شڪارپور، ڪشمور، ڪنڌڪوٽ ۽ گهوٽڪي جي ڪچي جي ڏيڍ لک ايڪڙن تي ٻڌل ڪچي ۾ ڌاڙيلن خلاف سخت آپريشن ڪيو ويندو ۽ ضرورت پئي ته ٻين سيڪيورٽي ادارن کان به مدد ورتي ويندي. هن چيو آهي ته ڏوهاري ڪچي ۾ رهندڙ ماڻهن کي ڍال طور استعمال ڪري سگهن ٿا، ان ڪري ماڻهن کي ٻاهر ڪڍي آپريشن ڪيو ويندو. سيد مراد علي شاهه چيو ته اسان شهيدن جي ڏک ۾ شريڪ آهيون، اي آء جي، ڊي I جي کي چيو آهي ته شهيدن جي ٻارن جي پرگهور ڪن. پوليس سے کہا ہے اور پولیس والے خود وہ ہمت کر رہے ہیں کہ جو بھی شیطان اس میں ملوث ہیں ان سب کو کیفر کردار تک پہنچائیں گے۔ قانون اپنے جو مقصد ہے اس میں انشاء اللہ تعالیٰ کامیاب ہوگا۔ یہ علاقہ جو ہے جس کو ابھی ہم نے سراؤنڈ کیا ہے، جس کے ایک طرف کشمور ضلع ہے، شکارپور ضلع ہے، پھر دریا کے اکراس سکھر ضلع اور کچھ گھوٹکی کا بھی پارٹ آتا ہے۔ انشاءاللہ ہم اس کو کمپلیٹ کارڈن آف کر کے اور 1.5 لاکھ ایکڑ کے قریب یہ ایریا ہے جس پہ یہ آپریشن ہوگا۔ اس آپریشن کے اندر میں آپ کے توسط سے کہتا ہوں کہ جو اگر بونافائڈ ادھر لوگ ہیں، پولیس نے اعلان بھی کیا ہے، انتظامیہ نے اعلان بھی کیا ہے، وہ مجھے یہ بھی بتایا گیا کہ ادھر کوئی خاص زیادہ لوگ نہیں ہیں بونافائڈ، زیادہ یہ جو ڈاکو ہیں، یہ بزدل جو ہیں، وہ ہیومن شیلڈ کے طور پہ کچھ لوگوں کو استعمال کرتے ہیں، اس کے علاوہ کوئی زیادہ لوگ نہیں، لیکن اگر کوئی ہیں تو ان کو وہاں سے میں نے کہا بھی ہے انتظامیہ کو ایویکویٹ کریں تاکہ کوئی کولیٹرل ڈیمیج، کوئی اور کسی کو نقصان نہ ہو۔ ہم ان ڈاکوؤں کو، ان شیطانوں کو کیفر کردار تک پہنچائیں گے۔ جو نقصان ہوا ہے میں ان سب فیملیز کے ساتھ ان کی دکھ میں برابر کا شریک ہوں۔ حکومت سندھ ان کے اس دکھ میں برابر کی شریک ہے کہ ان کے جو لوائقین ہیں ان کو آپ اپنے بچے سمجھ کے، اور حکومت بھی ان کو اپنے بچوں کی طرح۔ اور مجھے خوشی ہوئی میں جب کانسٹیبل شہید منور علی جتوئی کے گھر گیا، ان کے بھائی بھی بیٹھے ہمارے ساتھ، اور انہوں نے کہا کہ جی ہمارا نقصان تو ہو گیا، لیکن ہمیں فخر ہے کہ ہمارا بھائی شہید ہوا ہے، وہ ان کا بیٹا تھا جو ابھی بی ایڈ کر رہا تھا، مجھے بتایا، اور میں نے اسے کہا ہے کہ اپنی پڑھائی جاری رکھے، ہم اسے سپورٹ کریں گے، اس کے ساتھ ساتھ جو اس کا حق ہے نوکری والے کے حساب سے وہ بھی دیا جائے گا۔